جئي جهوليلال دوستو، مهالڪشمي ماتا جي پوڄا ۾ اسان گهوڙو رکندا آهيون. اهو گهوڙو يا ته مٽيء جو ٺهيل هوندو آهي يا ڌاتوء جو هوندو آهي، يعني چانديء جو يا پتل جو ٺهيل هوندو آهي. اڄ مان توهان کي ٻڌائيندس مٽيء جو گهوڙو گهر ۾ ڪيئن ٺاهجي. ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو، پسند اچيو ته لائيڪ، شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو. جئي جهوليلال دوستو، مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان، چاهي اهو سنڌي کاڌو هجي، سنڌي ٽريڊيشن هجي، سنڌي ڪلچر هجي، هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن اور دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. مهالڪشمي ماتا جي پوڄا ڪيئن ڪجي، سڳڙا ڪيئن ٺاهجن، ڪٿا ڪهڙي آهي، پرساد ۾ ڇا ڇا ٺاهجي، سڀني جا ويڊيوز مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان، اهي ضرور چيڪ ڪجو. اچو شروع ٿا ڪيون پيا گهوڙو ٺاهڻ. هتي مان ڳاڙهي چيڪي مٽي کنئي آهي، توهان چاهيو ته ان ۾ ٿورو سو ڇيڻو به ملائي سگهندا آهيو ته ان سان گهوڙو جيڪو آهي پڪو ٺهندو آهي، پر هتي مان صرف وڻ واري جيڪا ڳاڙهي مٽي هوندي آهي چيڪي مٽي اها کنئي آهي. ان مان ننڍا چار بال ٺاهينداس اسان پيرن جي لاء. سائيز ننڍي وڏي توهان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيو. هڪ بال ٺاهينداس اسان ڇتر جي لاء. هڪ ٿورو وڏو بال ٺاهينداس منهن جي لاء. سو اهو جيڪو وڏو بال آهي مان ان جي لاء کنيو آهي منهن جي لاء اور پنج بال پير اور ڇتر جي لاء. هڪ پورشن هاڻي کڻندم باقي باڊي ٺاهڻ جي لاء. اسان ننڍا هوندا هئاس نه ته اسپيشلي مهالڪشمي جي ڪٿا ٻڌڻ ان جي لاء ئي ويندا هئاس ته اسان کي نه گهوڙو ملي ته ڪير ڪير اها ڪٿا ٻڌڻ ويندو هو اور گهوڙو گهر کڻي ايندو هو. ۽ ٽوٿ پڪ کڻنداس جيڪي بالس آهن ننڍا پيرن جي لاء ان مان اسان پيرن جي شيپ ڏينداسين. مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته گهوڙو وٺڻ ڪير ڪير ويندو هو. مٽي اگر ڊرائي ٿي وڃي ته هلڪو هلڪو پاڻي جو استعمال ڪري اسان ائين چار پير ٺاهينداسين. هاڻي جيڪو وڏو بال ٺاهيو هوسين اسان منهن جي لاء ان مان اسان منهن جو مطلب گهوڙي جو جيڪو فيس آ اها شيپ ڏينداسين. نيڪ ۽ فيس مطلب گلو ٺاهينداس اور منهن ٺاهينداسين هن طرح. ڪافي آسان آهي اهو. ايل ڪيئن ٺاهبي آهي پر ايل جو جيڪو سينٽر پارٽ هجي اهو ٿورو سو براڊ ٺاهڻو آهي اور ٻي هڪ ننڍي بال مان اسان ٺاهينداسين ڇتر جي ٽوپي ٺاهبي آهي نه ٽوپي وانگر اسان شيپ ڏينداسين هن کي. هي ڏسو. ۽ جيڪو وڏو پورشن رکيو هوسين اسان ان مان هڪ ريڪٽينگل ٺاهينداسين. نه مستطيل، سنڌيء ۾ مستطيل چئبو آهي ريڪٽينگل کي، ٿورو سو فليٽ ٺاهي ڪري هن طرح ڪنداس ۽ ٽوٿ پڪ جو استعمال ڪنداسين، منهن کي اسان ريڪٽينگل سان اٽيچ ڪنداس هيئن ٽوٿ پڪ جو استعمال ڪنداس، توهان چاهيو ته ساٺي اسٽڪ جو به استعمال ڪري سگهندا آهيو. هن طرح اور هلڪو هلڪو پاڻي جو استعمال ڪري ان مٽي کي اسان گڏ ڪنداس. پير مان جيئن ٻڌايو ننڍي هوندي اسان ان گهوڙي جي لاء اسپيشلي ويندا هئس مندر اور جلدي پهچندا هئس ته ڀئي جي گهوڙو ختم نه ٿي وڃي اور اسان کي ملي ته اهي ڏينهن ڏاڍا سنهرا هوندا هئا. چارئي پير هڻنداس ۽ ان کان پوء جيڪو ڇتر ٺاهيوسين اهو ساٺي جي اسٽڪ ۾ وجهنداس ڇاڪاڻ ٿوري اسٽڪ وڏي کپي. توهان چاهيو ته ٽوٿ پڪ به استعمال ڪري سگهندا آهيو. اها ننڍي ٿيندي ان ڪري مان هتي ساٺي اسٽڪ جو استعمال ڪيو. ان طرح گهوڙي جي شيپ ڏينداس. هڪ ننڍو پورشن کڻي ڪري ان مان اسان ٺاهينداس پڇ. ۽ ٿورا ننڍا ننڍا ٽرائنگلس کڻي ڪري ٺاهينداس ڪن. بلڪل ننڍا پارٽس کڻي ڪري ان طرح ڪن ٺاهينداس. ۽ هڪ ننڍو سو ريڪٽينگل ٺاهي ڪري اسان بيڪ تي رکنداس. ان طرح اهو اسان جو گهوڙو تيار ٿي ويو آهي ان کي سڪڻ لاء رکنداسين ۽ ان کان پوء ان گهوڙي کي اسان سجائينداسين ليس هڻنداس پيرن تي ٿوري سي ڪنن تي جي اسان جو گهوڙو جيڪو آهي پيارو لڳي ٿورو سو فيويڪول جو استعمال ڪنداس جيئن ليس چپڪي ان تي چڱي طرح. يا جيڏي مهل مٽي آلي هجي اوڏي مهل ئي ليس لڳائي ڇڏجي. ڊيڪوريشن توهان پنهنجي حساب سان چينج ڪري سگهندا آهيو اور ڪمپلسري نه آهي ڊيڪوريشن ڪجي. اسان کي جيڪي گڙا ملندا هئا اهي ته صرف مٽيء جا هوندا هئا، ان ۾ ڪائي به ڊيڪوريشن ڪيل نه هوندي هئي. پر مون کي لڳو مان ڊيڪوريشن ڪيان ته ڏاڍو پيارو لڳندو اهو گهوڙو، ڇاڪاڻ پوء مان مندر ۾ رکندم پنهنجي. اهو اسان جو گهوڙو تيار ٿي ويو آهي. اهو مهالڪشمي جي پوڄا کان پوء اسان هن کي گهر جي مندر ۾ رکندا آهيون نه ته ٽجوڙيء ۾ رکندا آهيون. اور جيئن ته مان ٻڌايومانو گهوڙو جيڪو آهي يا ته مٽيء جو هوندو آهي يا چانديء يا پتل جو ماڻهو رکندا آهن. بولو مهالڪشمي ماتا ڪي جئي. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.